ልቦና سلام زخبركم من زخبركن انتخطاتلتي مدبن لبونا كم يصنحكم نايلوم مدبنا مقصلتا نايت بنصنت برهه تدالوه نزمدنا إرتران إثيوبيان زدسس مدب كم مصحف مخته سالساي كفالينا خنقربلكم نمكتصالكم بخبر عدم محتام هاجراوي باطيرة إيرترا دحرنا صنت كساب شحنت شعاتة 297 نا إثيوبيا باطيرة تتقام نيرا أبوي زو قطباوي توقيتات كلتين هاجرات زقاتم زنبرت أقامات دما ببقروب إنا تجهده كخير جمرة أب نفس وقف عمد كندي مئتاويت عبيتي مزقبالو أب عداقا كندي زأكل بزح جنزبين كساقسالو زغبابا يرأنتلو بخمي وزته زبل قدات بستاتيكس كتفلطم بفلايني إيرترا أتقام نبرم بتوساقي إيرترا أمنا إثيوبيا جنزباون فيزيكالاون بوليسيتات تساتافنت أي نبران أبزست تقص أوان نزز أقاماتزي بعبي أخاء نقط أباو بوليسيتات كلتين هاجراتن كالت إلاتاتن زملكتو أقدسي قدات كزتيلوم بناي كلتين هاجرات مريحنتات ركباتي كايد نبرم بمسرتو نحاور باطيرة جيركا نحاور خطوقعات نقلتيو هاجرات تقام مخانون بخلتيو مريحنتات يزربولو نيريو يخون مبر قطواو بوليسيتات كلتين هاجرات أب كندي إنا تقراربه إنا تفلاليو إسخيد نيرو بز مخنات زي إيرترا بتزدليتو ميلا قطباقت مراح ناسا باطيرة كلوا والسند اتوساني نقدم منستر ملس زيناوي تنقرو منغست إيرترا وسانيو نسب سلطان إثيوبيا خحبرن كلو كقاومو ወይ ክምርቆዎ ዘይኮነ እቲ ዝጸንሐን ንሓዋሩ ዘህሉን ዝምድና ኣብ ግምት ብምእታዊዩ ድሕሪ ዝውሳኔ እዚ ዕቱብ ዘተን ስምምዕን ዘድልዮ ዓብ ጉዳይ ባጤራ ኤርትራ ኣብ ዕዳጋ ምስ ወረደ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዝህሉ ንግዳውን ገንዘባውን ትውጊታት ብኸመይ ትግበር ዝብል ሕቶ ነበረ بوغن منغست إيرترا حدا مزاتي زخون إمامة تقريبو نسب سلطان إثيوبيا كوهابو ممو ركبات تجيرو كوسان تمدبا ات إمامة تداليخا قدامي منستر ملس ناب أسمرا أبزمت ألو كابئر برزيدنت إسياس كلت تقدح توهابو قدامي منستر ملس لو مليتي مس مسارح توكينا كان رئمو صباح أفنا وزاتا خنقبر سلازبلا نصبحيتو ركب تقبرا قدامي منستر ملس ات إمامة خمز رأيوو بوغنوم حانت خي تقبرا بوغن إيرترا صبوق عيقزات فتيمو خمزلو بمحبار ات سند نزملكتم أكالات كهبوم مخانو نساتهم مسرعيوو بخميتاتات كلتين هاجرات رئيتو توهيبلو نيمود داتا ملكو حز نتقود كا أم حدرتي هاجراو بانكتات كلتين هاجرات كتكتاتلو حسب أقربان برزيدنت إسياس بوغنو ممرق طابات إيرا أبعالنا تنت ناشحين تشعاتا 297 كخون تمدي بخمزلو بمحبار اتقود دايك ألطيفو توديو بأواج ناب كلتيو هزبتات من انت خزرقاح بوغن منغست إثيوبيا قدامنت كوهابو تلابيو اتركب تزازمان بدحر زي منغست إيرترا باطيرو ناب علاقة خورد ايو غزو اتعفيفو مغير باطيرا نقطاتات آلليو أواج كأوج باسترات باطيرا خحتم عمش بشاب أتوام إذنا تقبرقن بوغن إثيوبيا زمت أملسي أين برن أما حدار بانكي إيرترا أتوتكي أبينه دقاقي موناب أديس هابا إنا دولة مسمزنقو إزرار برلوكان تنبره بوغن منغست إثيوبيا روطب ملسي تسعنم اتملسي كوميتا تريالات رايزبل بمنبارو تحسو نايتي بوغن منغست إيرترا زقرب أمامه كم زي ما أمو أمردو نبرم كاب تحسو نايت أمامه إذا السعب أقد دستنت بتات متكاسيكال أبقزي مغيار جنزب اتقاوشت إيرترا زلو برتراي نابات إيران أفا يقير كاب دوبات إيرترا وتأزلو بر أيقيرن بر أب نفس وقف مغير نقطة غيرن كلو نا إثيوبيا وكلتي كم تعزبتي هلو كل مستأكبها تساتفنت وكلتي توقت إيرونا بإثيوبيا تلاقو هاجراو بانكي إثيوبيا يركبهم
ኣብ ኤርትራ ዝጸንሐ ብር ተኣኪቡ ሃገራዊ ባንኪ ኢትዮጵያ ምስተረከቦ ኣምሳየኡ መንግስቲ ኤርትራ ክኸፈሎ ዘለዎ መጠን ገንዘብ ብናይ ወጻኢ ሸርፊ ድዩ ብዓይነት ክልቲኦም መንግስታት ዘትዮም መዕለቢ ክገብሩሉ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዝቐጽል ትውጊታት ንግድን ገንዘብን ካብዚ ዝስዕብ ሰለስተ ኣማራጺታት ሓዲኡ ክኸውን ክልቲኡ ባጤራ ኣብ ዕዳጋ ብዘይ ቀይዲ ይፍኖ ናይ ክልቲአን ሃገራት ነጋዶ ብዝደለይዎ ባጤራ ትውጊት ንግዶም ይተግብሩ ነጋዶ ኢትዮጵያ ናይ ወደባት አገልግሎት ክፍሊቶም ብዝመረጽዎ ባጤራ ይኸፍሉ ኣብ ነፍሲ ወከፍ 6 ወርሒ ወይ ዓመት ከኣ ክልቲአን ሃገራት ባንክታት ዝሓዝኦ ባጤራ የውርዳሞ ዝያዳ ዝሓዘት ብናይ ወጻኢ ሸርፊ ትኸፍል ካልኣይ ምርጫ ከምቲ ኣብ ሃገራት ኮሜሳ ዝስርሓሉ ብማእከላይ መወራረዲ ኣካል ክትግበር እዚ ካብ ተቐዳማይ እማመ ብዙሕ ፍልልይ ዝነበረ ይኮነን ሳልሳይ ኣማራጺ ኩሉ ትውጊት ብናይ ወጻኢ ሸርፊ ይግበር ከም ምስ ኩሉ ዓለም ዝግበር ትውጊት ስለ ዝኾነ ከዓ ስምምዕውን ኣየድልዮን እዚ ዝተጠቕሰ እማመዚ ሰበስልጣን ኢትዮጵያ ስለ ዘይማምኦም መልሲ ከይህብሉ ዕጢጥ ያብዝሑ ሕቆ ኸውሒ ኣባ ጎብዬ ልበዕብዩ ኢዳታዕቢ እቲ ወይ ኮነነ በየን ከም ዝጉየ ልበዕብዩ ኢዳታዕቢ ነቲ ብመንግስቲ ኤርትራ ዝቐረበ እማመ ብቀደም ተኸተል ብወግዒ ዝዝትይሉ ድማ ሓሊፎም እናበጥቆሉ እዚ ክኸውን ኣይክእልን እዩ እዚ ኣይንቐበሎን ኢና ብምባል ንወግዓዊ ርክብ ኣበዩ ኣብ ክንዲ ወግዓዊ ርክብ ናይ ቀዳማይ ሚኒስተር መለስ ቁጠባዊ ኣማኻሪ ንበይኑ ናብ ኣስመራ መጺኡ ንኣማሓዳሪ ባንኪ ኤርትራ ሚኒስተር ፋይናንስ ረኺቡ ነታ መንግስቲ ኤርትራ ኣምሳያ ናይቲ ኣብ ኤርትራ ዝጸንሐ ብር ብናይ ወጻኢ ሸርፊ ክኽፈሎ እትብል ነጥቢ ንበይና ፈልዩ ክዛረበላ ጀመረ ስለምንታይ ይኹም ግን ነቲ እማመ ብሰፊሑ በብሓደ ክትዝትይሉ ዘይደለኹም ስለምንታይ ከ ንበይናኻ መጺካ ተባሂሉ ዘዕግብ መልሲ ክህብ ኣይከኣለን መንግስቲ ኢትዮጵያ ኣምሳያ ምሳኹም ዝጸንሐ ብር ኣይከፍለኩምን እዩ ብር ኢትዮጵያ ክትጥቀምሉ ጸኒሕኩም ኢኹም ኢሉ ጥራይ ንዓዱ ተመለሰ በዚ ጉዳይ እዚ ምርድዳ ምስተሳነ ክልቲኦም መራሕቲ ተዘራሪቦም ብዝተሰማምዑሉ መሰረት ክኢላታት ኣህግራዊ ማዕከን ገንዘብ IMF ተዓዲሞም ናብ ኤርትራን ኢትዮጵያን ድሕሪ ምብጻሕ ኣብ ካልኦት ተመሳሳሊ ተመክሮ ዘሕለፈ ሃገራት ዝተመስረተ ሞያውን ሕጋውን ርእይቶታት ሃቡ ሓደ ካብቶም ክኢላታት ቼኮስሎቫኪያ ኣብ ክልተ ሃገራት ክትምቀል እንከላ ኣብ ናይ ባጤራ ፍትሕ ዝተዋስአ ክኢላ እዩ ነይሩ እዞም ካብ ኣህግራዊ ማዕከን ገንዘብ ዝመጹ ክኢላታት ኣብ ኤርትራ ዘሎ ብር ናይ ኤርትራ ማል ማለት ኣሰት ክኸውን እንከሎ ንኢትዮጵያ ግን ዕዳ ማለት ላይቢሊቲ እዩ ስለዝኾነ መንግስቲ ኤርትራ ዘቕረቡ እማመ ቅውንዑ ክብሉ ደምደሙ ድሕሪዚ ብወገን መንግስቲ ኢትዮጵያ ሓድሽ ዘረባ መጸ ንሳቶም እውን ነቲ ኣብ ግዜ ስርዓት ደርግ ዝተሓትመ ብር ክቕይርዎ ወሲኖም ከም ዘለዉ ብምግላጽ እቲ ምቕያር ብሓደ ክኸውን ግዜ ክወሃቦም ሓተቱ ክልተ መራሕቲ ሃገራት ብዝተሰማምዑሉ መሰረት ከዓ መዓልቲ ምቕያር ባጤራ ካብቲ ተመዲብሉ ዝነበረ ዕለተ ናጽነት ናብ ሕዳር ተመሓላለፈ ወያነ ብተብተብ ባጤራ ክቕይር ዝተጓየየሉ ምኽንያት ንመንግስቲ ኤርትራ ብሩህ ነይሩ ዕላምኡ ነቲ ኣብ ኤርትራ ዝነበረ ብር ዝጓሓፍ ወረቐት ከም ዝኸውን ምግባር ነይሩ መንግስቲ ኢትዮጵያ ነቲ ክኢላታት ሃገራዊ ማዕከን ገንዘብ ዝሃብዎ ብይን ኣይተቐበሎን ደጊሙ ናይ ዓለም ባንክ ወርልድ ባንክ ይዳንየና በለሞ ናብ ዋሽንግተን መገሻ ኾነ ናይ ባንክ ዓለም ሓለፍቲ እዚ ጉዳይ እዚ ንዓና ኣይምልከትን እዩ ናይ ኣህግራዊ ማዕከን ገንዘብ ስራሕ እዩ ናብኦም ኪዱ ኢሎም እኳ እንተነበሩ ብወገን መንግስቲ ኤርትራ በጃኹም ስራሕኩም ከም ዘይኮነ ይርዳኣና እዩ ናይ መንግስቲ ኢትዮጵያ ጠለብ ስለ ዝኾነ ግን ፍርድኹም ሃቡና ተባሂሎም ተለመኑ ናብ ክልቲኡ መንግስታት ደብዳቤ ጽሒፎም ከዓ ብጠለብኩም መሰረት ነቲ ጉዳይ ክንሪኦ ነፍሲ ወከፍ ሃገር 4 ክኢላታት መሪጻ ትርቋሕሞ ምስኦም ሓቢርና መዕለቢ ክንገብረሉ በሩ ብኡ መሰረት መንግስቲ ኤርትራ 4 ወከልቲ ረቂሑ ከቐርብ እንከሎ መንግስቲ ኢትዮጵያ ተሰማሚዕሉ ከብቅዕ ኣስቀጠ እዚ እናኾነ እንከሎ ኣብ ዶባት ብኻድረታትን ፖሊስን ትግራይ ልዕሊ 2000 ብር ዝዋግኡ ኣቑሑ ብናይ ወጻኢ ሸርፊ ትሕቲ 2000 ብር ዝዋግኡ ከዓ ብብር ትውጊት ይግበር ብዝብል በይናዊ ስጉምቲ ካብ ዝባን ኣውቶቡስን መጽዓኛን ቁጻራት እናውረድካ ቀንጠመንጢ ምድርባይን ህዝቢ ምክልባትን ተጀመረ ነቲ ኣብ ከባቢ ባድመን ዓዲ ሙሩግን ዝተፈጸመ ብበይናዊ ምጥራር ዶብን ምክልባት ህዝብን ተፈጢሩ ዝነበረ ወጥሪ ከዓ ተወሳኺ ነዳዲ ክዓወሉ እቲ ሃዋህው ከምዚ ኢሉ እንከሎ
مغيار كلتي باطيراتات علتو أخلام مسكولتي بخدرتات ويانا أب كبابي دوبات زقبر زنبرة مكلبات هزبي أب إيرترا تأقام زينورو مسرح مغيار باطيرات تتكبرم كساب زي صحف زي ستتحفلو قزيخا اتشعو استغيرنا إثيوبيا باطيرا نعمتات عم مخزن بانكي إيرترا تعاقبو معلتو يصبرلوم إذن باطيرا قداي مستسعيبو زمز أورار نايك أربا متأسسار سلزلو دا أمبر كيرمو بسرعات ويانا استفتأمه كالا علاقون نيريوم أب أول ناتنت أبتنا بإيرترا زنبرا بانكتات إثيوبيا تسأنحب بزح جنزب مستي أب دترات ناي عماويل سفر حساب زسماما عين برن بمسمس التوخنتات سرعة درق ببقوانو ترى جنزبنا بإثيوبيا يقعد سلزنبرا أب بانكتات زسأنحب جنزب أزيو حديو بز دما اتنا حزبي ترى جنزبنا بإيرترا يملس زبل طلب بمنغستي إيرترا قريبو قنع طلب سلزنبرا نساتهم تقبلهم أم مجمرتاش حنت شعات 292 ناي فلما 5 مليون بر مسدو دغن زترفه كناس عبلكم ينا كونتبلو بديحرو نديخي ما يورد الله كون نغرو كان وصيت نايزي اب 11 حنت شعات 297 باطيرا إيرترا بوقعينا بعدد دحر متو بونبو اب دوبات بزح تقمات كفطر ترأين بفلاي اب كلل تግራይ زنورو حلفتن كادرتاتن ويانه نقفا زحازه حاشش كم زحازه يزغصر نابلو باطيرا نقفا اب إثيوبيا خيرأ اب لعلتي اب دوبات سنبر حزبهم تقط خغبرون حزبي معتاو منابرو ان مملاء زكايدو نغداو لووت بطبقي خقوصاصرون ቆጣር ምጣር ከይተረፈ በኸቢድና ፈተሹ ንዘይጋታት ክልተን ሃገራት ከከላቡትን ተራዩ እዚ ኩነታት እዚ ነቲ ብበይናዊ ምድራት ማለት ምጥራር መሬት ድሮ ተፈጢሩ ዝነበረ ጸገማት ተወሳኺ ነዳዲ ብምኽዓው ጽልእን ቅርሕንትን ብምኩሃር ምስሕሓብን ወጥርን ብምዕራቅ ሓደ ካብቲ ዝተጠናነገ ፖለቲካውን ቁጠባውን ጠንቀታት ምህንዳድ ንኹይናት ዝኾነ ነበረ ተበግሶን ሰላም አሞንጎ ኤርትራን ኢትዮጵያን ዳግማይ ናይ ኩናት ሃዋሃው መሰንጸላለወ በቅጽበት አቃለባ ዓለም ስለዝሓበ ካብ ሕብራት ሃገራት ጀሚርካ ዝተፈላለያ አህጉራውያን ውድባትን ውልቀ ሃገራትን እቲ ጉዳይ ብህድአት ክትሓዘን ክልተን ሃገራት ነሰግታት ክገብራን ዝጽውዕ ምሕጽንታታት አቅርቡ ብሰላማዊ መንገዲ ንምፍትሑ ናይ አሰላጥነት ተራ ክጻወታ ቀዲመን ዝተንቀሳቀሳ ድማ እተን ምስ ኤርትራን ኢትዮጵያን ጽቡቕ ዝምድና ዝነበረን አሜሪካን ሩዋንዳን ነበራ ልኡኻት አሜሪካን ሩዋንዳን ኣብ ሓፂር ግዜ ኣብ ክልተን ሃገራት በፂሖም ምስ መራሕቲ ክልተን ሃገራት ድሕሪ ምርኻብ መፍትሒ እዩ ዝበልዎ ሓሳባት አቅረቡ እቲ ዝቀረበ እማመ ኩሉ ተጻብኦ በቅጽበት ደው ክብል ክልተን ሃገራት መግዛእታዊ ዶባት ክቀበላ ብኡ መሰረት ድማ ምምልካት ዶብ ኣባይታ ክትግበር ክሳብ ዶባት ዝምልከት ናይ ክልቲኡ ሰራዊት ካብቲ ዘሰሓሕብ ቦታ ክረሕቕ ኣባ ድማ ዝነበረ ምምሕዳር መንግስቲ ኢትዮጵያ ድማ ክሳብ ዶባት ስንጸር ናብ ቦትኡ ክምለስ ዝብል ነበረ መንግስቲ ኤርትራ ብዘይካቲ ንምምሕዳር ዝምልከት ነጥፊ እቲ ብልኡኻት አሜሪካን ሩዋንዳን ዘቀረበ እማመ ኣቀዲሙ ብመንገዲ ካቢነ ሚኒስትራቱ ዘቀረቡ ሓሳብ ስለዝነበረ ከም ዝቅበሎ ብምግላጽ እቲ እማመ ዘየጠቃለሎ ኣገደስቲ ነጥብታት ማለት ናይ ግዜ ሰሌዳ ሰራዊት ክሳብ ማእሲ ካብቲ ቦታ ዝርሕቕ ምምልካት ዶብ ኣብ ውሽጢ ክንደይ ግዜ እዩ ዝትግበር ከምኡውን ሓላፍነት ናይ ተዕማም ዝወስድ ኣካል መንዩ ወዘተ ናይ ዝብሉ ሕቶታት መልሲ ክንጽር ሓተተ መንግስቲ ኤርትራ ነዚ ሕቶታት እዚ ዘቕረበ እቲ ዝእቶ ስምምዕ ኣብ ክንዲ ሓፈሻዊ ኮይኑ ድሓር ኣብ ምትርጓሙ ዘየደሊ ምትሕላኻት ዝፈጥርን ግዜ ዘባኽንን በዓንተብኡ ንጹርን ዘየሻሙን ኮይኑ ክብገስ ካብ ዝብል ሓሳብ እዩ በንጻሩ ስርዓት ወያነ እቲ እማመ ተቀቢለ የለኹ ንምባል ዘውፅኦ መግለጺ ንጹርነት ኣይነበሮን ብ4 ሰነ 1998 ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ መለስ ዜናዊ እቲ እማመ ተቀቢልና ያለና ምስ ዝብል መግለጺኡ ኣተሓሒዙ ሰራዊት ኢትዮጵያ ካብሎም መዓልቲ ጀሚሩ ኣብ ልዕሊ ኤርትራ ኣድላይ ዘበለ ስጉምቲ ክወስድ ተኣዚዙላ ክብል ናይ ኩናት ትእዛዝ ምምሕልላፉ ኣብ ግዜኡ ንሰማዕቲ ዘደንጸወ ተገራጫዊ መግለጺ ነይሩ እቲ ብመንግስቲ ኤርትራ ዝቀረበ ርእቶታት ብልኡኻት ሩዋንዳን አሜሪካን ኣቢሉ ናብ መንግስቲ ወያነ እኳ እንተቀረበ ስርዓት ወያነ ግን ዝኾነ ናይ ግዜ ገደብ ይኹን ካልእ ኩነት ፈጺሙ ከም ዘይቀበል ኣፍለጠ
نتوجه نعمل أكينات نمعراق دما بتبتب ناب كل مأزنات سراويت أموفار تتأميدو نبرا بزد ما منغستي إرترا نايقزي قدبون كالئن أبزي تنتقر مسرح سلام مئتاو ترقم زي بلون نهن دادو ويانا ناب كينات كغت كم زي كألن مخانو بمغنزاب ناي أمريكان ناي رواندان ناي أصالات النترا كم زبقعه بوق عفلتا يخون انبر لأخات أمريكان رواندان بإيدوانينوم مدبهم قصلو بحموش تسنش حنت شعات 298 أخيبا مرح تودب حدنة أفريقيا أب أوغادوغو أب زكايدولو سنبرة لأخات أمريكان رواندان كاب حلافنتهم نلعلي بمخاد اتأمامه كتقاللو مارلو استبهلو قدايات أب قمت كيئتو كمزلو نام مرحتي هاجرات أفريقيا أقربوهم مرحتي هاجرات أفريقيا دما نتب أمريكان رواندان زقرب حساب دحر مسمع حادة سلسة نتاز حزة حفشاوي أمامه أوتو اتأمامه كينات بقطبة دويلو بزقلت أفازة تخجمر نزن مرققات بوانات حافنا يتودب زمراح 4 مرحتي زركبو لأخ مس مرحتي خلتين هاجرات نمزرراب ناب كلتين هاجرات كبتصح كلتين وقنات نتي بأسالتي أمريكان رواندان زقرب حساب كقبلو سبل نبران منغستي إثيوبيا كابتي مرحت هاجرات أفريقيا زقربوا نتبتات اتي كينات بقطبة دويلو زتخ جمر زبل حساب فتسوم كم زي قبلو شعن شعوب بوقعي خفلت انكرلو منغستي إرترا بوغنو اتو قداي نابودب حدنات أفريقيا خب قربة اتناي أمريكان رواندان ناي أسالات نترا أبقعو أفريقيا ناتا زخونة نتورون زي شامن مسرح أفتاتحان ناي قزي سريدان زلو أمامه كتقرب زحاشا مخانو قلزان اتي كوينات بقطبة دو كبل زبل حساب جن بوغن منغستي إرترا قبلو مخانو أفلتان إذا مقلت زي منغستي إرترا اتو قداي بسلام كفتحن أقباب مفتيحيو كنت إرن زنابورا دليت بنت أرو دما سرعات ويانا كوينات نمعراق زنابورا تربات أقليحو زرق نبرام سرعات ويانا بستفلالي ما أزنات واتهدرا مدقعتات هفزكايدلو زنابرا قزي أخيبا مرحتي هاجرات أفريقيا أب أوغادوغو بركنا فاسو يكايد سلازنبرة ودب حدنة أفريقيا نمرحتي هاجرات بركنا فاسو زيمبابوي رواندان جيبوتن كم أون وانا صحفنا يتودب ناب أديس أبابان أسمران بمبصح مس مرحتي إيرتران إثيوبيان ركب كايدو ب10 سنة شحنت 1998 مززوم إزوم نودب حدنة أفريقيا زوكلو مرحتي ناب أسمرا أبز بصحلو ببريزيدنت إسياس أفورقي نتأنقنا مع بابلان ناي تججت بزملكت بكارتان زتفلالي سنداتن استسني سفيح مقلت يتوهبم اتو قداي كم تسرعت ويانا زقلت زنبره هاندبت بناي شدشتا قنبوت شحنت 298 أمونغو حلو تدوب استفتره قجت تستولع زيكونه أقدمو كزارب زتنح مخانو منغستي إثيوبيا بيناو خارتا بمحتام لؤلاوي مريت إيرترا أب كارتو نمتنبار أبلعن هزبي قفعتاتن بدلاتن كفت مزنحو نتت أجم نمفتح دما بخلتاو من قدي فتنتاتي كايد من بارو مستقل صلومن كلتي أم رحتي بزعبات قداي زتصحح فوز نبر ملأختات بجبت مسكرة برلومن اتم مرحتي زحاشة مرد أثا كرخبو خالوم عمار المنبسة زي مريكم كيكونوا زي معدنكم كيك حقنوا زي كذا كيك كبنوا زي مريكم كيكونوا زي معدنكم كيك حقنوا زي كذا كيك كبنوا عقل زبل تسعينه على المساخم وبينه مخيرناكم بالوانه حقتكم تدقوا تبادلنا نحن خينو أبتغزيتي اتقجت نامل أكينات عريقو بمنبارو سراويت إيرترا نابتي قدم 6 قنبوت سنوبر وبطاطاتي ملس بالموجود سرعة ويانه كخون كم زي كقل بقدام نتسمع مقراس تقسيك كبرن اتو قداي بقدتا ناب حقاون سلامان فتح كم الرحن كم زقبا دما نتم مرحتي كنتصرلهم كألم دحر زمردأتازي مرحتي هاجرات أفريقيا ناي أمباسادرات كوميته بمقام اتو قداي بدقيق قطناع اتمصنعتي ناب بيت مخري منسترات أفريقيا قريبو خزتيلو دحرو ناب مرحتي هاجرات قريبو بقبلو نخلتي أم مرحتي هاجرات حدا ناي مفتح أمامه كقربلهم أبزبل مدمدمتا بصحو قون نزيني مرحت أفريقيا تبقسو حبرات هاجراتون نتناي ودب حدنة أفريقيا تعرتات بمدقاف كلتين هاجرات بهوت تقصدوا بلن أبزة خاطوا مجزأتاوي دوبات كقبلا نتو قداي أم مفتاح مس ودب حدنة أفريقيا تحبابرا مثلني حد زيقاتات كخبرا بمتصواع اتودب أم ملكاتن من تصارن دوبات بخيلاتاتو خد تحقاقز دولو مهلاون
ኣብዚ ዕማም እዚ ዝውዕል ሓደ ማዕከን ገንዘብ ከቕውም ምዃኑን ኣፍለጠ። ብዘይካዚ ናይ ውድብ ሓድነት ኣፍሪቃን ሕቡራት ሃገራትን ተበግሶ ዝተፈላለዩ ድሌት ሰላም ወገናት እውን በብሸነኾም ጻዕርታት ካብ ምክያድ ኣይተቆጠቡን። ውድብ ሃገራት ሳሕለ ሰሃራ ክልቲአን ሃገራት ብህፁፅ ተኽሲ ደው ኣቢለን ኣብ ዘተኸኣትዋ ኣብ ርእሲ ምፅዋዕ ክሳብቲ ዘሰሓሕብ ዘሎ ዶባት ዝንፀር ሰራዊት ክልቲአን ሃገራት ካብቲ ቦታ ርሒቑ ናተን ሰራዊት ከእትዋ ቁርብነተን ገለጻ። ፕሬዝደንት ኡጋንዳ ዩዌሪ ሙሴቪኒ፣ ፕሬዝደንት ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ሎረን ካቢላ፣ ፕሬዝደንት ኬንያ ዳንኤል አራፕ ሞያውን በብሸነኾም ክልቲኦም መራሕቲ ብኣካል ተረኺቦም ቀጥታዊ ዘተ ዝጅምሩሉ ኩነት ንምፍጣር ፈተነታት ኣካየዱ። ኩሉ እዚ ተበግሶታት እዚ መንግስቲ ኤርትራ ክቕበሎ እንከሎ ስርዓት ወያነ ግን ፀማም ሓደ ደርፉ ከም ዝበሃል ሰራዊት ኤርትራ ካብዚ ሒዝዎ ዘሎ ቦታታት እንተዘይወፅዩ ዘተ ዝበሃል የለን ኣብ ዝብል መርገፂኡ ብምድራቕ ንቐጻልን ወሳንን ግጥሚ ይዳለኹም ዘሎ ብወግዒ እናገለጸ ንህዝብታት ክልቲአን ሃገራት ዘናቑት ስምዒታዊ ናይ ጽልእን ቅርሕንትን ፕሮፓጋንዳ ብስፍሓት ተተሓሓዞ። ቀዳማይ ወራሩ በሓይሊ ምድርን ኣየርን ዝከኣሎ መጥቃዕትታት ፈቲኑ ብኩሉ ማእዝን ተጸፊዑ ስዕረት ዝተሰከመ ስርዓት ወያነ ድሕርቲ ዘጋጠመ ፍሽለት ሕንሕነ ስዕረቱ ኣብ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ዝነበሩ ሰላማውያን ኤርትራውያን ኣቕንዖም። ብ12 ሰነ 1998 ከዓ ብመራኸቢ ብዙሃኑ ጸጥታዊ ስግኣት ዝኾኑ ኤርትራውያን ቁጽሮም ዘይተገልጸ ካብ ስራሕ መንግስቲ ክስጎጉን ካብቲ ሃገር ክባረሩን ተወሲኑ ከም ዘሎ ብወግዒ ኣፍለጠ። ሃገራዊ ኣገልግሎቶም ወዲኦም ኣብ ኢትዮጵያ ክቕመጡ ዝጸንሑ ልኡኻት ሻዕብያ ዝኾኑ መንእሰያትን ዝተጣየሱ ተጋደልትን ድማ ከም ምሩኻት ኩናት ተጠሚቶም ኣብ መዳጎኒ ማዓስከራት ክእከቡ ናብ ካድረታትን ሓለፍቲን መምርሒ ኣመሓላለፈ። ብድሕሪ እዚ መግለፂ እዚ ኣብ ኩሉ ከባቢታት ኢትዮጵያ ሓለፍትን ካድረታትን ወያነ ኣብ ከተማታትን ገጠራትን ዝቕመጡ ኤርትራውያንን ኤርትራዊ መበቆል ዘለዎም ኢትዮጵያውያንን ካብ ገዛውቶምን ኣብያተ ጽሕፈትን ካልእ ናይ ስራሕ ቦታታትን ኣብ ቤት ጽሕፈት ውድብ ሓድነት ኣፍሪቃ ዝሰርሑ ዝነበሩ ከይተረፈ እናለቆሙ ብምውፃእ ሰብኣይ ሰበይቲ ቆልዓ ሽማግለ ጥዑይ ሕሙም ነፍሰ ጾር ስንኩል ከይፈለዩ እንተላይ ኣብ ሆስፒታል ደቂሶም ዝነበሩ ሕሙማት ካብ ዓራቶም ጎቲቶም ብምውሳድ ኣብ መዳጎኒ ቦታታት ኣኪቦም ከሰራጥይዎም ጀመሩ። ኣመት ናይቲ ሙሉእ ዕድሚኦም ርሂፆም ዘጥረይዎ ቀዋሚ ንብረቶምን ገንዘቦምን ከይገብሩ ብምኽልካል ድማ ጥራይ ኢዶም ኣብ ኣውቶቡሳትን ዓበይቲ መካይንን እናፀዓኑ ኣብ ከባቢ ዶባት ብምብጻሕ በቲ ተኣፋፊ ናይ ኩናት ግንባራት ብእግሮም ተጓዒዞም ናብ መሬት ኤርትራ ከም ዝሰግሩ ምግባር ስራሕ ናይሎም ተተሓሓዝዎ። ብ17 ሰነ 1998 ከዓ እቶም ቀዳሞት ብግፍዒ ዝተባረሩ 800 ኤርትራውያንን ኤርትራዊ መበቆል ዘለዎም ኢትዮጵያውያንን ብግንባር መረፍሰቲት ድልድል ሕሞራ ኦም ሓጀር ሰጊሮም ናብ ኤርትራ ኣተዉ። ዋና ታሪኽ ዘሕለፍካዮ ትመሪር መከራ ግንሽል መሰል ሩሕ ዘባንዴራ ኣብ ደቕደቕ ጠላት ብጽንዓቱ ብርሃን ዝፈጠረ ንጉስ ልቤ መኔሩካ ነብረ ክቡራት ሰማዕትና ናይ ሎሚ ሳልሳይ ክፋል ኣብዛዚምና ኣሎና ጽባሕ 4ይ ክፋል ኢና ናባኻትኩም ከነብሎ ክሳብ ሽዑ ግን ሰላም። ንበርክባ